Этот симпатичный серый попугай по кличке Араш уже 7 лет живет в Худжанде, вернее, в семье Нор-Мухамедовых. За это время Жако без особого труда освоил таджикский язык и худжанский диалект, и сейчас даже стал героем интернета. Как отмечает владелица попугая, чтобы запомнить слово или фразу, раньше Арашу необходимо было до 1 недели, а сейчас достаточно 2-3 повторов. Он, так сказать, схватывает все на лету. Мало того, пернатый и разговорчивый любимец поздравляет всех жителей Худжанда с национальными и международными праздниками. اولی پیش یاد گفتگیش السلام علیکم یاد گرفت بعد یکم مهدیه کن بعد فهمیدم که یاد میگیرد همین نزدش بشته گپ زدن گرفتم سونی افید و جواب میداد و علیکم السلام گفتم اما خیلی گفته درون و اما خیلی میگفت سونی بینم با خودش همین ناموی که نبیره های همه دعوت میکردیم از همون یاد گرفت خیلی من خودم معرفی کردم کلام اتباعش قطعی هم رو میشتیم اکنون ما حاضر خودم موندگی فرزنده همشون خانه به در به فقط تنها که موقعی بود تست یاد گرفتم خیلی هیچ کم نباشد اگر من کتی همین دیالوگ بمیرد به حضور گپ میزند میپرسد من جواب میدیم کم چی پرسم و جواب میدید همه خیلی اگر تلفن به گپ زنم وای همه خیلی میکند که گپ نزنم من کتی گپ زن گفتگی با این نمیموند گپ زدم به آوازش بلند که هر برهای تکرار کردن میگیرد موفقی و خوانده دیدگی هم اینها بسیار تا 600 کلمه یاد میگرفته است خیلی این همه قدر نباشتم اقل از 100 اضافه یاد گرفت بعضی وقت خیلی میشد که خودش جمله بندی میکند از همون کلمه ها جمله کده میپرسد میگید و نام های نبیره ها میگرفته کنی میپرسد کنی بیو و دعوت میکند همه خیلی و یک دخترامو دورنده بود از ویدیو گپ میزنیم و یک گپ میزند هم تو واحد تلفن کرد و میداند نامشون گرفته میپرسد همه خیلی سونی نشان میتیم پرسیده گپ میزند سوال جواب میکند همه خیلی Попугаи – одни из немногих животных, способных к вокальному научению. Они известны своим мастерством мимикрии и способны с удивительной точностью повторять сотни уникальных звуков, включая человеческую речь. Попугаев начинают обучать в возрасте 8-9 месяцев. Взрослые особи труднообучаемые, у них сложный характер. Живут такие птицы до 50 лет. اولو همین یک کلمه های یک هفته به یاد میگرفت حاضر همین سریس همین 3-4 بار تکرار میکنم هر درآمدگی من هر پیشش به وای کده 4 روز با میگوید خودش گفته و کلمه های بسیار میداند هم تو یک خود کلمه حاضر اکن جمله بندی هم یاد گرفتگی جمله بسته خودش میپرسد یکون چی شده است میگوید یکون برق خاموش شد مثلا یک روز پرسید است که چی شد چاکت من سفری نزد فرزندم رفتم یک فرزندار شد و 5 ماه نبودم هر روز ویدیو کتی با ششته وای میکردن از همونجا ایستاده و گپ میزدیم میگفتن که یاد کردگی هم تو پرسیده هم میگرد کنی ای کلام کنی همه خیلی گفته Хозяйка Араша признается, что для обучения попугаев в первую очередь нужно запастись терпением. Иногда нужно более года регулярных тренировок, чтобы птичка заговорила. Когда звонит телефон, когда что-то падает, когда Араш хочет подкрепиться, он говорит и просит выполнить его пожелания. Самым любимым лакомством Араша является национальный миндаль. Rahmat. Arash, aferin Arash, молодец.